السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية للمبتدئين. كنرحب بالمشتركين القدماء وكنشكركم جزيل الشكر على التعليقات ديالكم الرائعة والإيجابية وكذلك التفاعل ديالكم داخل القناة. وكنرحب كذلك بالإخوان والأخوات الجدد على القناة. مرحبا بكم وألف مرحبا. الدرس اليوم إن شاء الله سيكون متعلق بالامبارفي دي فيرب دو بروميير جروب. كنا شفنا بالنسبة للإخوان الجدد كنا شفنا لو بريزون وشفنا لو باسي كومبوزي في جميع المجموعات، بروميير جروب دوزيام جروب. المرجو الاخوان اللي ما شافوهمش واللي مهتمين بتصريف الافعال يرجعوا يشوفوهم فغتلقاوهم في القناه. اليوم ان شاء الله قلت لكم غادي نهضروا على لامبارفي دي فيرب دو بروميير جروب. Alors on a dit que les verbes du premier groupe هما les verbes qui se terminent par ER. كنظن هادشي راه حفظناه مع التكرار. Alors la terminaison de l'imparfait est je, AIS, tu, AIS, il, AIT, nous, EONS, vous, IEZ, il avec S, AIENT. C'est bon? هذه la conjugaison ou bien la terminaison de l'imparfait. بالنسبة pour conjuguer un verbe du présent, on va prendre le verbe parler. Alors je vais écrire هذه la terminaison وهذا le radical. هادشي شفناه لو راديكال وهادي لا تيرمينيزون. لا تيرمينيزون كنستعملوها باش كنعرفوا اين مجموعه كينتمي للو فيرب. دونك كيسكو جو في غادي نزول هاد لا تيرمينيزون اي جو في écrire seulement je, seulement le radical, tu, il parle, nous. يعني كنكتب غير لو راديكال ما كنكتبش la terminaison de l'infinitif, vous, il avec S, parle. C'est très simple. Et j'ajoute la terminaison. Je, AIS, tu, AIS, il, AIT, AIA, AIT, nous, IONS, vous, IEZ, il avec S, AIENT. Donc, on a حصلت على la conjugaison des verbes du premier groupe à l'imparfait. Je dis je parlais, tu parlais, il parlait, nous parlions, vous parliez, il parlait. هذا هو l'imparfait de tous les verbes du deuxième groupe. كاين بعض الحالات كنضيفوا لهم شي حويجات غنشوفوهم دابا الآن. غير l'essentiel هذه هي la règle. Je laisse le radical et j'ajoute la terminaison. C'est clair? نتمنى تكونوا فهمتوا هذا الجزء هذا. دابا غنمروا لبعض الحالات اللي كنضيفوا لهم بعض الامور. هما les verbes qui se terminent par IER. Des verbes qui se terminent par IER, lorsque je veux les écrire بعض الاخوان كيرتكبوا اخطاء هنايا. علاش هاد اي كيدخلوها مع هاد اي ديال نو وكيزولوها؟ نو، جو دوا ليسي اي لان اي داخله في لو راديكال، دونك جيكري je plie, désolé. Le verbe plier هو طوى. Alors j'écris je plie le radical avec i. Tu plie, il. دائما كتبوا لو راديكال باش ما تغلطوش. دائما لو راديكال وعاد تزيدوا له لا تيرمينيزون. nous, vous, plie, il avec s, plie. إذا هنا غنزيدو لا تيرمينيزون اوتوماتيكمون. كنديرو AIS je pliais, AIS tu pliais, AIT il pliait, IONS هنا راه دو زي. خصنا نحافظ عليهم لأن هاد إي ديال لو راديكال و لا تيرمينيزون كتبدا بإي. دونك نو بليون، vous pliez, il pliait, AIENT. هذه هي الحالة الأولى، يعني هنايا ضفنا واحد إي. هذه هي الحالة الأولى. الحالة الثانية هي ديال لي فيرب كي سو تيرمين باغ جي، كوم رونجي رتب، كوم رون
فاش تلقاو لي فيرب كيستعمل باغ جي راهم غيتصرفوا بهذه الطريقه اللي غنقول لكم دابا وهادو بالنسبه اللي كيتسالوا بيي كيتصرفوا بهذه الطريقه هذه الان بارفي دونك بور رانجي جيكري كما قلنا دائما لو راديكال جيكري جو ران يعني كنزول او ار tu rends il rend nous rend vous rend il avec S rend تبعوا الله يرضي عليكم في هذه المسألة هذه دونك جاجوت لا تيرمينيزون تبعوا جاجوت A I S A I S A I T I O N S I E Z A I E N T شنو درت هنايا درت غير لا تيرمينيزون ولكن إلا جيت نقرا هذه جو في لير جو رونغي لأن جي ديفون أ كتقرا كا سي بون جو رونغي و لو فيرب رونجي alors qu'est-ce que je dois ajouter خصني نزيد واحد او هنايا alors je vais ajouter e pour prononcer J et A-I-S. J'espère que c'est clair. Je rends G, j'ajoute E. Tu rends la même chose, tu rends gay. Alors qu'est-ce que je vais ajouter? Je vais ajouter E ici. Pour lire, tu rends G. Il rend gay, la même chose. Donc, je vais écrire ici E, A-I-T. باش نقرأ il rangeait. C'est clair? يعني les verbes qui se terminent par G راه كنديرو فيهم واحد E قبل les terminaisons. E pour ne pas prononcer G. Nous rangions, vous rangiez, il rangeait. La même chose. Il rangeait. Donc qu'est-ce que j'ajoute? J'ajoute E. Pour prononcer G. انتبهوا بعض المرات راه كتكون هاد لي فيرب كثارين حاولوا انكم تكونوا ذكيين في التعامل ديالكم مع هاد لي فيرب كي سو تيرمين باغ جي وهنا نفس الشكل بالنسبه لي فيرب كي سو تيرمين باغ ي جيسبر كو سي كلير ندوزو للحاله الثالثه هما لي فيرب اللي كيتسالاو بالسي او ار كوم لونسي alors je vais écrire la même chose le radical je l'en, tu, l'en, il, l'en, c'est, nous. يعني زولت غير لا تيرمينيزون كما العاده كما كنبغي نصرف لي فيرب à l'imparfait كنزول غير لا تيرمينيزون vous, l'en, il avec S, l'en. شنو قلنا؟ كنزيدو لا تيرمينيزون Je l'en A-I-S. Tu l'en A-I-S. Il A-I-T. Nous E-O-N-S. Vous I-E-Z. Il avec S A-I-E-N-T. Alors, lancer. Le verbe c'est lancer. Je lis, je lanquais. Le C devant A se prononce K. Hein? Alors, je lanquais. Alors, je dois ajouter quelque chose pour prononcer C. Alors je lançais, j'ajoute la cédille, ou bien la cédille. Alors là, je lis, je lançais. Tu lanquais, la même chose, je vais ajouter la cédille. Pour prononcer, tu lançais. Il lanquait, la même chose, je vais ajouter la cédille. Pour prononcer, il lançait. Il lanquait. J'ajoute la cédille pour prononcer, il lançait. Nous lancions, vous lanciez, il lance, la même chose. La cédille, il lançait. هادو هما الحالات اللي كنضيفو لهم بعض الامور ذكرنا لي فيرب كي سيتامين باغ اي او ار وبالنسبه لي فيرب كي سيتامين باغ جي او ار اشنو كنديروا لهم وبالنسبه لي فيرب كي سيتامين باغ سي او ار ما وضحتش ديزولي ما وضحتش لكم هنا لو فيرب سي او ار كنصوبوا لهم لا سيدي هذه هي الحالات اللي كاينه في لا كونجوغيزون دي فيرب دو بروميير جروب à l'imparfait. Ou les autres خلاص كنزيد لهم غير la terminaison comme on a déjà fait au début de la leçon. C'est clair? Alors maintenant, بعد ما تعرفنا على la conjugaison des verbes du premier groupe à l'imparfait والحالات اللي فيها
غادي ندوزو ونتعرفوا على متى نستعمل لامبارفي. متى نستعمل لامبارفي؟ الوغ اول شيء لامبارفي هو واحد الحدث داز اللي كيميزو هو انه كيكون بدا في الماضي ومازال مستمر. هذه هي الحاله الاولى، يعني اون اكسيون اناشيفي، مازال ما تسالاتش. سي بون. الوغ الحاله الاولى دون اون اكسيون في الحاله الغير المنتهيه، اون اكسيون اناشيفي يعني بدات في الماضي ولكن لم تنتهي بعد. سي بون. ان اكزامبل، لاحظوا مزيان، j'utilise mon ordinateur depuis 2017. J'utilise mon ordinateur depuis 2017. فوقاش بدا هذا الحدث؟ بدا في 2017. سي بون. ومازال مستمر لحد الان. دونك هنا كنستعملو لامبارفي. الوغ جيكري جوتيليزي AIS باسكو جو. الوغ الحدث اللي كيكون بدا في الماضي ومازال مستمر كنديرو له لامبارفي. تذكروا اخواني واخواتي كنديرو لامبارفي ماشي لو باسي كومبوزي. الحالة الثانية كنستعملو لامبارفي في لا ديسكريبسيون. في لا ديسكريبسيون، في الوصف. الوصف ديال شي حاجة دازت. فاش كنبغي نوصف شي حاجة دازت كنستعمل لامبارفي، ما يمكنليش نستعمل لو باسي كومبوزي. باغ اكزومبل، mon père était، لاحظوا مزيان، était à l'imparfait، était petit. أنا وصفت الوصف ديال الأب ديالي. maison était grande، ma maison était grande. منزلي كان جميلا. était belle ou bien grande. إذا أستعمل هنا كذلك كنستعمل لامبارفي. الحالة الثالثة لامبارفي يستعمل في شي حاجة ديال لابيتود. صافي دير في العادات. يعني شي حاجة متعود عليها في الماضي، يعني شي حاجة كنديرها كوتيديانمون. باغ اكزومبل، chaque année كل سنة، chaque année je voyageais، يعني كل سنة أسافر. à Tanger par exemple. désolé, je voyageais AIS à Tanger. alors هنا كذلك كنستعملو كنستعملو l'imparfait. J'ai oublié E ici. Ah oui. Alors j'ai voyagé. EAIS. هنا كذلك كنستعملو l'imparfait. Je voyageais في العادات، l'habitude. J'espère que c'est clair إخواني وأخواتي. نتمنى أن هذا الفيديو يكون راق الإعجاب ديالكم وأنكم استفدتيو وعرفتيو كيفاش تصرفوا les verbes du premier groupe à l'imparfait et aussi quand on utilise l'imparfait. الحالات اللي كنستعملوا فيها لامبارفي. كنشكركم جزيل الشكر على المتابعه ديالكم للفيديو، والدليل انكم كتسمعوا كلامي دابا هذا دليل على انكم تبعتوا الفيديو الى اخر الفيديو، الدرس الى اخره. وكنشكركم جزيل الشكر، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.